انسان تینا کہ ارے عادت آتا غور کرے، تینا عادت آتا نظر شاغا، تینا عادت آتے خوڑتی اٹی ہُرا، اللہ چاہک کہ او انسان کہ ارے ہمو پارہ کائک کہ ہرا پارہ سرسہبی ارے، یعنی تینا عادت آتے کہ ارے او بدلیفسہ کیکک، تینا عادت آتے کہ ارے تبدیل کرسہ کیکک کہ کنا ہمو عادت کہ ہراڑان کسے کہ ارے تکلیفی مریکک، کسے کہ ارے پریشانی مریکک، کس کن کہ ارے ڈکھ اس، ویل اس کہ ارے ودی مریکک، تو او عادت آتے تینا ہرسہ خوڑتی اٹی اوتا زی کہ ارے تینٹ کہ ارے دماغی طور پر اسہ کہ ارے پٹ پول اس کرسہ کہ ہراڑے کہ ارے کنا عادت آک کہ ارے تکلیف ایترہ، ہر رب پاک نا مخلوق ءِ، چاہے کہ ارے نظر آن، زبان آن، دو آن، یا کہ ارے ہندن دنکہ انگلش نا لوز استعمال مریک کہ باڈی لینگویج آن کنا کہ ارے کس اس کہ ارے پریشان مریکک، یا ای ہمو پسائنگوک اٹک، ای اٹی پسائنگوک اٹ کہ کل گڑاک کنتونو، بس ای اوٹک، یعنی کہ کنے آن اینگ عقل، سمجھ، ورنائی، زیبداری، پین کس تون افک، دا دروشم کہ ارے بیرہ کنتون کہ ارے بشخوک ءِ۔ تو چندی عادت آک اریر، او تکلیفی نا کہ ارے وجہ جوڑ مریرہ، سبب جوڑ مریرہ تکلیفی نا۔ اللہ چاہک کہ عادت آتے تینا ہراتم نن بدلیفینک، یعنی کہ ہمو عادت آک کہ ہرا تکلیفی نا کہ ارے وجہ جوڑ مریرہ، ہرا کہ ارے بد امنی نا وجہ جوڑ مریرہ، ہرا پریشانی نا وجہ جوڑ مریرہ، یا ہرا اسٹ ایلو مخلوق نا کسر تے یعنی بند کرسا تکلیفی نا کہ ارے وجہ جوڑ مننگ ٹی ءُ، تو او عادت آتان اللہ چاہک کہ مر مرسا ہندن ءِ کہ دنکہ نی تینا سرسہبی نا پارہ کہ ارے ہننگ اٹس، تینا عادت ءِ کہ ارے بدلفسہ ہننگ اٹس، تینا بروکا مستقبل ءِ جوان کننگ اٹس۔ مستقبل بروکا انت ءِ؟ بروکا مستقبل ہندادے کہ امن و ایمنی مرے، چناک خوانر، جوانو کہ ارے تعلیم اس رسینگے تا، اوڑتون اوار صحت نا کہ ارے سہولت اس رسینگے تا، گوازی تا سہولت اس رسینگے تا۔ مہربان دا ہمو وخت آ مننگ کننگ کیرہ کہ نن کل آن مست تینا ہرن کہ ہرا پارہ زند نا ہرا بشخ اٹی کہ ارے کمبوتی ارے، کہ ہرا پارہ کہ ارے زند نا کہ ارے ہندنو گڑا کنا یعنی کہ عادت ٹی موجود ءُ کہ ایلوتکن کہ ارے تکلیفی نا وجہ جوڑ مننگ ٹی ءُ، یا کہ ارے کنا لوز آتیٹی انتشار ارے، کنا لوز آتیٹی کہ ارے بد ایمنی ارے، یا کنا کہ ارے کڑد اٹی کہ ارے ہندنو کاریم اس ارے کہ ایلوتکن تکلیفی نا وجہ جوڑ مریرہ، کہ سرسہبی نا بجائے، شون و سرحالی نا بجائے ایلوفتا زند کن کہ ارے ویل جوڑ مریرہ۔ اللہ چاہک کہ عادت آتے نن، یعنی کہ ہمو عادت آک ہراٹی ای بریکک، یعنی کہ میں بریکک، ہراٹی ایگو بریکک، انا پرستی بریکک، او گڑاتے ہننگ عادت آتے کہ ارے السہ مون مستی نن کانک۔ اللہ گواہ ءِ کہ سرسہبی آن کہ ارے ننے کس اس کہ ارے توننگ کننگ کپکک۔ سرسہبی زند ٹی ہمے وخت آ بریک کہ ہرا وخت آ کہ ارے ننا زند ٹی اور ننا چاگڑد ٹی کہ ارے امن و ایمنی نا کہ ارے چرک کشکک۔ اللہ چاہک، اللہ چاہک کہ ننا یعنی کہ ہر پڑ آ کہ ارے ترقی بریکک، تعلیم نا پڑ مرے، اسکول تون اوار اوار یعنی کہ ننا ہسپتال آک مریرک، ننا کہ ارے گوازی تا میدانک مریرک۔ اللہ چاہک کہ دا کل پڑ اٹی کہ ارے بروکا ہر ساعت اٹی کہ ارے ترقی بریکک، شون و سرحالی بریکک۔ مہربان دنکہ سرحال ءِ یقیناً کہ ارے سرحال نا چاہنداری نا پارہ کہ ارے نن کوشست کننگ اٹن کہ سرحال ننا کہ مقصد ءِ کہ تینا عادت آتے کہ ارے بدلفسا مستقبل ءِ جوڑ کننگ، مستقبل اٹی یعنی کہ مستقبل ننا، نن تینا عمر ءِ تیر کرسا کننگ اٹن، مستقبل ٹی ہمو چناکو کہ ہرافتا ذمہ داری جوڑ مریکک کہ او بروکا دے تے کہ ارے گچینی اٹ تیر کیر اور بروکا دے تے کہ اوفتا نن کہ ارے اسہ گچینو گڑاس، یعنی کہ نن گچینو گڑا انت تعلیم مسک، اوڑتون اوار کہ ارے دنکہ جان جوڑی نا پاریٹ، گوازی تا پاریٹ، امن ایمنی نا پاریٹ کہ نن دا گڑاتے، دا کلہو تے، ایلمی نا، اواری نا، اسٹی نا، سخا نا، دا گڑاتے کہ ارے نن اوفتکن کہ ارے النک، دا اوفتکن کہ ارے اللہ چاہک مڈی ءُ، دا کہ ارے ڈغار آن زیات کہ ارے، زمین آن زیات کہ ارے، اوفتکن کہ ارے اسہ مڈی اسے، اوفتکن کہ ارے سرمایہ ءُ۔ نن دا گڑاتے اوفتکن النک، اللہ چاہک کہ بروکا ساعت آک کہ ارے زیبدار مرہ، بروکا ساعت آک کہ ارے گچین مریرہ۔ دنکہ ای پاریٹ کہ عادت ننا سرحال نا زی تو گپ مننگ ٹی پاریسہ کریٹہ کہ عادت آتے بدلیفوئی، بروکا ساعت آتے جوان کروئی۔ کل آن مست چنکو مثال اس پین ہم است خواہی ءِ کنا کہ ارانا بھلا اگر اراٹی بریکک، تیز و لوز کشیکک، لوز آتیٹی کرے جلہو کیکک، یا لوز آک کرے ہنداخس خرین مریرہ کہ ہر اسٹ نا تب آ کرے خرین لگک، ہر اسٹ نا تب آ، یا کرے پیشانی ٹی کرنچ مریرہ، یا اراٹی کرے سہولت اس ودی کننگ نا کوشست ءِ کپکک۔ مہربانک، دا چنکو مثال اسے ارانا پاریٹک کہ اللہ چاہک کہ اوڑان کہ ارے ارانا، یعنی کہ بندغ آک ہمو باتیک مر مرسا کیرہ۔ ہرا وخت کہ ہندا بندغ زند اٹ تینا ہنینی ئسک، بشخندہ ئسک، ارانا کاریم تے کہ ارے کوشست کیک کہ ہرا ویل آک اوفتے کہ ارے کم کننگ نا۔ اللہ چاہک کہ ہر اسٹ نا است خواہی ہندا مریک کہ تولیو مجلس کیوک اور کہ ارے ای ہم کہ ارے کوشست کیو تینا بشخ شاغیوک۔ تو ننا ہم ذمہ داری ہندا جوڑ مریک کہ نن تینا ذمہ داری تے پہہ مرین، تینا ہنین انگا بشخ شاغنک، عادت آتے تینا ہمو عادت آتے کہ ہراتے نن ایلو بندغ آتے پانہ کہ دا، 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 دا کمبوتیک۔ او پارہ کہ ہرا وخت کہ ایلو نا متکن انگا استونگ آ کہ ارے دو بٹسہ تو یقیناً کہ ارے نا پوسکن انگا استونگ ہم کہ ارے اونا دو رسینگکک۔